سلامونونی کی ہلی ہواد والو کچر تاسی دی کرکٹ پا حق لا یا پا خاصتو کا دا افغانستان دی کرکٹ ٹیم پا حق لباندی ہر رقم معلومات غواڑی نزمونگ دی یوٹیوب چینل افغان سلف کرکٹ دا سرا سبسکرائب کرے اور سر پا خواہ کے پا دا گنگڑی بٹن ہم کلک ککڑی تر سو زمونگ دا ہر اینی ویڈیو نوٹفیکیشن تر طول مخ کی تاسی دا در ورسی بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ملگرو دوستانو ہیلہ کوم چتا سے برو جوڑو پا زیحت منظم یاستائی ملگرو نندر تا پا دغ ویڈیو کی دا محمد نبی راشد خان او مجیب زدران حاغ ویکٹی چی دو زرا او اتلسم کال کی دوی خیستی سمر ویکٹی خیستی دی چا سمر محمد نبی مجیب زدران او راشد خان سمر سمر ویکٹی خیستی پا دغ ویڈیو کی بتاستا ہوا ہے ما خود دغ ویڈیو تا سے تر پایا ہو گو رہے ملگرو دا افغانستان دی کرکٹ میلو ڈلی دریو رو تو پچھون کو راشد خان محمد نبی ساخیل و مجیب زدران پا دوزرہ تلسم کال کی پگڑا سرا پشل اوری زیو رزنے لوبو کی یو سلو او اتت سلویخ ویکٹی خیستی دی چی داد دریو وارلو وارلو پا رئی او زلی دن گئی کال بل کی تا افغانستان کرکٹ بورڈ ویلی چھے دے دری وارو لوبغارو پا یو رزنے لوبو کی یو سلو او نها او پشل اوری زلوبو نڑیوان لوبو کی یو کم سلویخ ویکٹی خیستی دی دا دری وارو لوبغاری چھے دا افغانستان لمیل لوبڈل نڑیوال لگون تا ہم لارا پیدا کرے اس پا نڑی کی پا محکو خوانام تو لوبغارو کشمیرل کی گی راشد خان دا ہمدا نن یعنی دیو سو رازی مخ کی خپلی لوبی کی دا اسٹریلیا پا بگ بیش لکی دا دعاو ویکٹو پا خیستو پای تا ورسے والی راشد خان دو زرا تلسم کال کی دا ای سی سی دا لوبغارو پا یورزنے لوبو پا درج بندے کی دا نڑائی پا کچھ لومڑنے اللاؤنڈر اعلان شوا دا نڑائی پا کچھ دا یورزنے لوبو دوائیم ورا بالر ہم بلل شوا دے چھ نیجدے پا شلو فانٹونو کی دا ہن جفتر بومرا تری مخ کی دے راشد خان بیا پا ہم دے درج بندے کی دا نڑائی پا کچھ دا شلو روز لوبو ورا بالر بلل شوا دے او محمد نبی ساخیل چی لیوی لسی زیاد دا افغانستان پا میل لوب ڈالک لوبی گی پا دوازر آتل لسم کال کی دا ایسی سی دا لوبغارو درج بندے لمخی دا شلو روز و یورزنی لوبو کی درے مل راونڈر پا توگا زائی لری نو دوستانو دا خغا معلوماتو دا راشد خان مجیب زدران او دا غسی دا محمد نبی پا حق لا چی دوی سم روی کردی پا دوازر آتل لسم کال کی خیشتی تاسو تمو پا دغا ویڈیو کیو ویلا نو واقعین چی دغا ویڈیو بستاس خواخشی وی نکو خواچی وی میرا بانیو کی زمان دغا چینل دا سرا سبسکرائب کئی دا اللہ پامان دا